پرديسي پرين تي مور نه رکجي ميار. هو رٺو اچي روح ۾، تنهن کي ڌڻي ڪيو ڌار. مولا انهن کي مار، جيڪو پٽي پرديسين کي. سائين مانجا سهرا ٿرجي سدان هئان روپچند ڪمار ريڊيو پاڪستان شهر راڄو خاناڻي. خوبصورت تحرير هڪ يادگري شامل ڪرتو هلان جيڪو لکي موڪليئي پرديس ري پٽان تان. شهر ڪراچي مان سردار سنگهه ڌيراڻي. شهر اسلام ڪوٽ لڳ ٻاٽاريو ڀيل. ان اوهين روزگار خاطر ڪراچي جهڙي شهر ۾ پيا رهو. اوهان لکيو آهي پرديسي پريان ري پچاران. اوهان لکيو آهي روپچند انسان ري جتي روزي پاڻي لکل هئي ٿو مقدر ماڻهو نا اٿي لهي جائي ٿو. پر يار روپچند پرديس ري پٽان تي. او پراڻو ڳوٺ نٿو وسري. او ڳوٺ ري گهٽي، او ٻني ٻارا ۽ واهه ۽ واٽر، ان او مٺا ماڻهو اڄ به نٿا وسرين. ها روپچند جتي اسان، جتي اسان بچپن را ڏينهن ڪٽيا، جتي اسان جي جوڀن جواني آئي، جتي آپران عزيزا سين، آپري سنگت ۽ ساٿيا سين، ان آپري محبوب سين گڏ ڪنهن زمانو گذاريو. ها روپچند ٻاٽاريء رو ڳوٺ تمام گهڻو ياد آئي ٿو. جڏهن پرديس ري پٽان تي ڪراچي ۾ مٺا ماڻهو ياد آئين ٿا ته دل روئي پئي ٿي. ها اهي ٽيم سوچان ٿو ته پنک هوئي ته اڏي ٻاٽاريء جائون. جائي مٺي ماڻهو نا جوان. روپچند اسان ٻنا ري هڪ ٻيجي سان ڏاڍي دل هتي. هڪ پل به هڪ ٻيجي سوا ڪوتي سرتي. هو منا هٿ پيو باتو سڄو ڏينهن مانجا انتظار پيو ڪرتو ان مين سان ملڻ آتو هون جي ڪئين ڪم سان ڀٽاريء جاتو تو منا ڪيتو تو تڪڙو آهي تنا تو تڪڙو آهي ته تنا خبر هي مانجو تيکان سوا سک ڪوتو آهي پڇي شام ري ٽيمون مانجا مارڳيا جوتو. ها روپچند اسين پل به پرا ني ٿيتا. پر يار پيٽ گذر لا انسان نا پيٽ روزي لا الائي ڪهڙا پٽ ڏيکاري ٿو. بس يار روپچند هون دوستان سان گڏ ڪراچي هليو آيو. اڄ ڪراچي ۾ پيو رهان. ڪراچي ۾ سڀ دنيا را رنگ ۽ رنگين آهن. پر يار روپچند مون مين سان مٺا ماڻهو او محبوب دل را جگر هڪ پل به نٿا وسرين جيڪا ماڻهوء ۾ ساهه پساهو ٿو جيڪا نه ساري اٿيون روئي پان ٿو. آباد.